نبي سائين جو هڪڙو نالو آ نذير، ڊيڄارڻ وارو، خوف ڏيارڻ وارو. بعض مرتبه ماڻهو اعتراض ڪندا آهن، توهان جو پيغمبر ڊيڄاريندو هيو، ڇا ڪنهن کي ڊيڄارڻ چڱي شيء آ؟ ياد رکو ڊيڄارڻ جو مقصد ڇا آهي؟ هڪ هوندو آ ڪنهن کي ڊيڄارڻ نقصان ڏيڻ جي لاء. ماڻهو هڪ ٻئي کي ڊيڄاريندا آهن مذاق ۾ يا دشمني ۾ اڳلي کي نقصان پهچائڻ جي لاء، تڪليف ڏيڻ جي لاء. ٻيو ڊيڄارڻ هوندو آ ڪنهن کي نقصان کان بچائڻ جي لاء. جيئن ماء پنهنجي پٽ کي باهه کان ڊيڄاريندي آ. پٽ پري ٿي باهه آ، بجلي آ، نانگ آ. ماء ڊيڄاريندي آ پنهنجي پٽ کي، پنهنجي اولاد کي. ڇا ماء پنهنجي اولاد جي دشمن آ؟ ڇو ٿي ڊيڄاري؟ تاڪه منهنجو ٻار باهه کان بچي. نقصان کان بچائڻ جي لاء ماء پنهنجي ٻار کي جيئن ڊيڄاريندي آ، نبي سائين پنهنجي امت کي جهنم کان بچائڻ جي لاء ڊيڄاريو ته منهنجي امت جهنم ۾ نه وڃي، باهه ۾ نه وڃي. ته ڊيڄارڻ جو مقصد ڇا آهي، ان کي ڏسڻو آهي.